تے ساڑا ٹور ہے اج بٹھروی نا۔ اس واسطے اساں کی جانا پیسی ہے چوہدری حاجی محمد مالک روڈے پر۔ اے تھوڑی روڈ کچی ہے، پر ماحول اتھا سارا ولایتی ہے۔ پر نال ہی سو فل دیسی ماحول ہے۔ اے کہ ہن ساڑے گھر دیسی ہے۔ کیڑی ڈھوک ہے؟ ڈھوک راہ والی۔ راہ والی۔ راہ والی؟ راہ والے۔ راہ والے۔ بہت ہی پیارے پیارے گھر اتھا بنتے ہوئے۔ بٹھروی اساں اچھنے آں تو اتھا اساں کی سارا ماحول دیسی نظر اچھنا آ۔ اور اتھا اساں جیہڑے گھر ملنے نا، او وی 1975 نے اور 1980 نے ملنے۔ اس جگہ تساں پورے ڈڈیال سٹی نا ویو کری سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ اے پار تساں کی جو علاقہ نظر آئی رہا، اے سارا ڈڈیال سٹی نے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو، بہت ہی خوبصورت ویو۔ تے داڑھی کیاں کٹوانے پے تساں؟ رنگ روپ چاڑھی رہے ہو کیا؟ آنے عیدی بھی کٹاسو کیا بڑی؟ آہو، کڑیاں کوئی مطلب پسند کری ہی نہ۔ ہن کڑیاں پسند کری رہیاں، ہن او ٹائم گیا پسند کرنے والا۔ نہ، نہ۔ ہن چپل انہاں رکھی ہوئی ہے ہتھے وچ۔ رنگ روپ جے چڑھنا نا تے پسند کری ہی نہیں ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ انتا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گھروں نکلن ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی اگے باڑی وچ تے بیٹھی ہوئی ہے گاں، پانی پی تے چرا کری تے۔ تے موسم سٹل صاف ہے، کوئی بادل نہیں ہے۔ تے ہن ویسے اگے بادلاں نی اساں کی ضرورت پئی گئی ہے، کیاں کہ ہن بارشاں نی ضرورت ہے۔ سردی ختم ہوئی نا، مالٹے ختم ہوئے۔ انہاں نال ہن پھل دوبارہ پینا شروع ہوئی گیا۔ 5، 10 دیہاڑے گزرے نا تاں انہاں پھل نکلتے ہوسن تاں نویں سیزن واسطے نویں مالٹے تیار ہوئی جاسن۔ سیاکھ روڈا پہ ساتھ میں پہنچی آیا تروٹے۔ تساں چیک کرو، تروٹے والے بنگلے اور نال ہی بازار، اور تروٹے بازار سے میں اگے جائی رہیا گرائیں نی طرف۔ اتھا اچھی تے عوام نی لگ جانی ہے بریک، کیونکہ اتھا لگایا جمپ۔ اے عوام کی روکنے واسطے اتھا لگا ہویا۔ تے ماشاءاللہ تساں چیک کرو، نال ہی تروٹا بازار نیاں رونقاں، ماشاءاللہ پیاریاں رونقاں جی۔ تے بازاراں نے بیچ وچ آ گئی ہے بھیڈ، راستہ روکنے واسطے۔ اتھا بریک نہ لگا تاں وی لگی جاسی عوام نی۔ اساں اگے گرائیں نی طرف جانا، اس واسطے اساں کی جانا پیسی ہے چوہدری حاجی محمد مالک روڈے پر۔ اے تھوڑی روڈ کچی ہے، پر ماحول اتھا سارا ولایتی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو نا، یو کے والیاں نے پیارے پیارے گھر، ایک سو ایک پیارا تساں گھر اتھا ملسی ہے۔ اور اے ہے اتھا نی بہت ہی پرانی اور قدیم ٹینکی، جیہڑے پورے گاؤں ایریے کی پانیاں نی سپلائی کرنی ہے، اور نال ہی اوپر اس نے لگایا پیپ بھی، جتھا لوگ اپنے ٹینکر آنی نا، ٹینکر بھری نا، اگے جنہاں نے گھر پانی نہ جانا، انہاں کی او پانی بھری تے دے سکنے۔ تے ماشاءاللہ تکو نال ہی تساں فل دیسی ماحول ہے۔ اے کہ ہن ساڑے گھر دیسی ہے۔ اے 1980 نے تے 1975 نے دور نے بنتے ہوئے گھر، کیونکہ انہاں نی جیہڑی ڈیزائننگ ہے نا، او اوہے جی ہے۔ تے نال ہی پار تساں ایک اور بنگلہ نظر آئی رہیا ہوسی، ماشاءاللہ۔ اساں ایک اور ہن اتھوں لیفٹ، اساں ہن جاساں اگے اس گلی پر۔ اے ماشاءاللہ پیاری گلی ہے، گڈی تے جائی سکنی ہے، پر اس تو بڑی گڈی اتھے نہیں جائی سکنی ہے۔ آخو ہے کہ اتھا اساں ٹرک کھڑساں، ٹرالی کھڑساں، او اتھا نہیں جانا ہے۔ اے پاپے ہوراں کوئی سریا اتھوں کڈیا نے، راستہ اگے بند ہی نہ ہوئے۔ علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں، سب کیسا ہے؟ شکر الحمدللہ۔ کام کاج ہو رہا ہے؟ بس شکر ہے، گزارا کرنے ہیں۔ کیا توڑا ہے؟ سریا توڑا ہے۔ سریا توڑا ہے؟ کوئی ٹینکی توڑی ہے، کوئی چھت توڑا ہے، کیا کیا ہے؟ چھت توڑ دیا۔ چھت توڑا ہے؟ ہاں جی۔ کمرے کا؟ ہاں۔ کوئی نیا بنانا ہے؟ ہاں۔ لائنا سریا کڈیا، سریا ہے کہ دوبارہ کم آئی جاسی ہے۔ اے اتھا خان صاحب لگے، کہڑی جگہ سوں؟ جگہ کون سا ہے؟ چترال میں۔ یہ تو بٹھروی ہے نا، یہ کدھر رہنے؟ زمان چوک میں رہتے ہیں۔ ماشاءاللہ، کام کاری ہے جی خان صاحب، اتھا ہن سریا شریا نا تروڑیا۔ اے ملاقات ہوئی گئی ہے نا۔ سو سناؤ، سے ٹھیک ہے؟ اچھا، الحمدللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا نام ہے پاپے نا؟ صغیر ناں جی۔ آئے ہو انگلینڈ سوں؟ جی؟ انگلینڈ سوں آئے ہو؟ ہاں، اتھے ہی آں، انگلینڈ ہی آں، دو پاسے ہی آں۔ انگلینڈ والے جسا وی اچھنے کہ بس انہاں نے کم کاج اتھا شروع ہوئی جانے۔ کرنا ہی پینا پیا ہوئے۔ کوئی کمرے بنائی رہے ہو؟ اے کمرہ جے بس۔ سیٹ کری رہے ہو؟ سیٹ کری رہے ہیں، بنائی کری رہے ہیں۔ کتنے ٹائم بعد آئے ہو؟ میں؟ ہاں۔ 8.75 سال، 2 سال ہو۔ اچھا، اچھا، جانے رہے ہو۔ میں سالوں سال۔ کیڑی ڈھوک ہے؟ ڈھوک راہ والی۔ راہ والی۔ راہ والی؟ راہ والے۔ راہ والے۔ ڈفرنٹ نام پچھیا جی۔ ڈفرنٹ نام پچھیا نے۔ اساں واسطے نواں ہی ہے نا۔ کسا نام پیا اس طرح کوئی؟ رستہ سمجھی سے، ڈھوک سمجھی سی بس۔ پرانی ڈھوک ہے پھر؟ بہت پرانی ڈھوک ہے۔ کتنی پرانی ہوسی؟ 30، 40 سال زیادہ ہوسن۔ زیادہ۔ تساں اتھی انگلینڈ گئے ہو یا پیدا اتھا ہوئے ہو؟ اتھوں۔ تے کیا صورت حال اس ویلے کیا ہونا سی سسٹم، تے ہن کیا چینجنگ محسوس کرنے ہو؟ سب کچھ چینج ہے۔ ہن اتھا وی یو کے ہی بنتا وا۔ کیا حال ہے؟ ماشاءاللہ، پاپے نال ملاقات ہوئی جی، بہت ہی اچھا لگا انہاں نال۔ اے سریا شریا کڈوائی رہے سن، باہر کوئی سیٹنگ وغیرہ کرائی رہے۔ ساڑا موٹر سائیکل اتھا بند ہوئی گیا، بند نہ ہونا سی تاں اساں وی اگے ہی ساں۔ اے پاپے نال ملاقات ہوئی ہے، ماشاءاللہ بہت ہی اچھا لگا۔ او تساں کی ڈڈیال سٹی وی نظر اسی اور اے پیارا جا قبرستان ہے، خوبصورت جا قبرستان ہے، پھلاں نے بوٹے لگے ہوئے، پیارے پیارے اتھا بوٹے لگے ہوئے۔ اے دعا اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس کی شفاعت نصیب فرمائے۔ انہاں پاپے نا مکان اپنا اندر کیتا ہے، راستہ کھلا کیتا ہے نے، تاکہ اتھوں عوام ایزیلی گزری تے اگے جائی سکے، کیاں کہ اتھوں گڈی نہیں لنگھی سکنی۔ ہن ہے کہ جتھے تک انہاں راستہ کھلا کیتا، مکان اندر کیتا، اتھے تک گڈی ایزیلی اچھی سکنی۔ تھوڑا جہا راستہ صرف پینا ہے جتھے گڈی نہیں اچھی سکنی، اگے پھر تک پیاری جی روڈ ہے جتھے گڈیاں وی اچھی سکنیاں، ٹریکٹر وی اچھی سکنا اور ٹرالی وی اچھی سکنی ہے۔ پار ہی او ماشاءاللہ تساں کی پرانا بٹھروئی گراں نظر آئی رہیا ہوسی ہے، پیاری جی مسجد اس نی نظر اچھی رہی ہوسی ہے اور اس نی پیاری جی مسجد تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اور اے قبرستان ہے اور اے پار ہی ماشاءاللہ تساں چیک کرو، بٹھروئی آلیاں نا گراں اور ڈڈیال سٹی، اے تساں تکو نا پار خوبصورت سا بنگلہ بٹھروئی آلیاں نا، ماشاءاللہ ایک سو ایک پیارا بنگلہ تساں کی اتھا ملسی ہے جی۔ اور نال ہی ماشاءاللہ اے تساں مسجد نظر آئی رہی ہوسی ہے، اے بہت ہی پرانی مسجد ہے۔ اس ویلے ماشاءاللہ بہت ہی پیارا کم ہویا۔ اس ویلے اساں گلی وچ آئی گئے ہاں۔ اس گلی وچ تساں کی پرانے گھر ملسن سارے اور پرانیاں پرانیاں حویلیاں تساں کی ملسن جی۔ اس ویلے وی لوک حویلیاں نا انٹرسٹ رکھنے سن، شوق رکھنے سن، تے اج وی شوق اوہی ہے۔ ہن ہے کہ ڈیزائننگ تھوڑی ڈفرنٹ ہوئی گئی ہے، پر شوق حویلیاں نا ہی ہے۔ او پار تساں کی دیوار جی نظر آئی رہی ہے، اے نالے نی ہے، پیاری روڈ وی بنتی ہے۔ بٹھروئی گراں، ماشاءاللہ بہت ہی پیارے پیارے گھر اتھا بنتے ہوئے جی۔ بٹھروئی اساں اچھنے آں تاں اتھا اساں کی سارا ماحول دیسی نظر اچھنا آ۔ اور اتھا اساں جیہڑے گھر ملنے نا، او وی 1975 نے اور 1980 نے ملنے۔ مطلب کہ اتھا شوق پرانے، نویں شوق اساں کی اتھا گھٹ ہی ملسن ہے۔ او جیہڑے اساں ملسن، او بیک سائیڈ ملسن۔ اس گلی وچ اساں نہیں ملن گے۔ اس گلی وچ سارے پرانے گھر ہیں۔ اتھوں جیسے ٹرن کنو نا لگا اساں کی شاپ نظر اچھنی ہے، بیٹھک نظر اچھنی ہے، دربار نظر اچھنی ہے، جتھے پرانا پیپلاں نا بوٹا لگا ہوا ہے۔ اس نی بہت ہی پرانی تاریخ ہے، بہت ہی پرانی ہسٹری ہے۔ اے تساں چیک کرو، اے تساں کی اتھا نظر ایسی ہے، بورڈ لگا ہوا، پر نہیں ہونا پیا۔ اساں ٹور ہے اج بٹھروئی نا، کہ اساں بٹھروئی گراں چیک کراساں جی، ماشاءاللہ تساں چیک کرو، خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے اتھے آلیاں نے۔ ایک سو ایک خوبصورت تساں کی گھر اتھا ملسی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارا ماحول جی، بہت ہی پیارا ماحول۔ اے ماشاءاللہ تساں چیک کرو نا، بٹھروئی آلیاں نے بنگلے، ایک سو ایک پیارا بنگلہ تساں کی اتھا ملسی ہے۔ اور تساں وی آخسو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پار ہی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا بنگلہ تساں کی نظر ایسی آئی ہے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو نا، اتھا آلیاں نے بنگلے۔ اس جگہ تساں پورے ڈڈیال سٹی نا ویو کری سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ اے پار تساں کی جو علاقہ نظر آئی رہا، اے سارا ڈڈیال سٹی نے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو، بہت ہی خوبصورت ویو۔ دھند نی وجہ سے تساں کی اس طرح علاقہ نظر نہ آئی رہا ہوسی ہے، پر ہے کہ ماشاءاللہ ویو بہت ہی خوبصورت ہے۔ ہر ایک پلازہ، ہر ایک گھر تساں کی نظر آئی رہا ہوسی ہے ڈڈیال آلیاں نا۔ ادھر تساں ادھر پھرو تے ادھر تساں ٹھارا آلیاں نے گھر چیک کری سکنے ہو اور رٹے آلیاں نے۔ اور اے جا ویو تساں نظر آئی رہا ہے، اے سارا ڈڈیال سٹی نا ویو ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو۔ اس جگہ سوں تساں کی پورا علاقہ ایریا نظر ایسی ہے۔ اور تساں ادھروں ادھر پھرو، ادھر تساں کی ڈیم وی نظر ایسی ہے۔ اے اساں اگے آئی گئے ہاں بٹھروئی نی مین روڈے پر۔ اتھا وی سڑک بنتی ہے، نالے کی انہاں کھلا کیتا اور باقی اے روڈ انہاں تیار کیتی ہے، ماشاءاللہ بہت ہی پیاری تیار کیتی ہے نے جی۔ اے روڈ کافی زیادہ خراب سی، ہن ہے کہ روڈ بنی گئی ہے، عوام واسطے کافی زیادہ سہولتاں ہوئی گئیاں۔ ہن بنگلیاں نی وی ٹور بنی رہی ہے۔ اگلے ٹور چ ماڑے آلی سائیڈاں پر سیفٹیاں وی بناسن، تاکہ عوام اتھوں نیچے نہ ڈھلی جائے۔ ذرا سیفٹیاں بنی گیاں تو کافی زیادہ اے روڈ محفوظ ہوئی جاسی ہے، سیف ہوئی جاسی ہے۔ اے نال ہی پار تساں چیک کرو، ماشاءاللہ پیاری مسجد، خوبصورت مسجد اور اتنے پیارے باغ لگے ہوئے لوکاں نے گھراں وچ۔ ایک سو ایک پیارا بنگلہ تساں کی اتھا نظر آئی رہیا ہوسی ہے۔ دعا ہے کہ بارش ہوئی جائے تاں اے خشکی ختم ہوئی جائے۔ روڈاں تساں تکی رہے سو، کافی زیادہ تساں کی ریت وغیرہ نظر آئی رہی ہوسی ہے۔ اے روڈ جیہڑی بنتی ہے، او اتھا تک بنتی ہے، اس تو اگے ساری پرانی روڈ ہے۔ اگے ویسے ہی ہن زمان چوک آئی گیا، بٹری ختم ہوئی گیا۔ اے پار تساں کی زمان چوک نا ایریا نظر آئی رہیا ہوسی، ماشاءاللہ بہت ہی پیارا۔ جدوں اتھا نالا صاف کیتا نے، ادوں اتھا جنگل ختم ہی ہوئی گیا۔ اتھا نہیں تاں کافی زیادہ جنگل ہونا سی، بھائی اس بعد ختم ہوئی گیا۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اے ٹھیک ہے، تساں وی ٹھیک ہو؟ جی ہاں، دسو اساں نکلی تاں آ گئے ہاں جی شہر وچ۔ اور شہر کیہڑا ہے؟ اپنا زمان چوک۔ زمان چوک وچ اساں آ گئے ہاں جی۔ اے اتھا نویں بلڈنگ تیار ہوئی ہے زمان چوک وچ۔ جیسے ہی زمان چوک پہنچے ہاں تو اتھا موسم ہوئی گیا بارش والا۔ جس اساں آئے ساں اس ویلے تو موسم بالکل صاف ستھرا سی، تو ہن تکو نا دستی موسم بنی آیا بارشاں والا۔ ہر طرف تساں کی بادل ہی بادل نظر آئی رہے ہوسن۔ ڈاکٹر صاحب نال اچھو نا تو ویسے ہی بادل چھائی جانے۔ ڈاکٹر صاحب سموسے تیار کری رہے، چکن والے سموسے، سادے چکن والے۔ اے سادے چکن والے او لگے ہوئے۔ اے سادے تے چکن والے او تک لگے ہوئے۔ چکن والے زیادہ بکنے یا سادے بکنے؟ یہ برابر ہی جانا ہے۔ تے داڑھی کیاں کٹوانے پے تساں، رنگ روپ چاڑی رہے ہو کیا؟ ہاں۔ آنے عیدی بھی کٹاسو ہی کیا والی؟ آہو، کڑیاں کوئی مطلب پسند کری ہی نہ۔ ہن کڑیاں پسند کری رہیاں، ہن او ٹائم گیا پسند کرنے والا۔ نہ، نہ۔ ہن چپل انہاں رکھی ہوئی ہے ہتھے وچ۔ رنگ روپ جے چڑھنا نا تو پسند کری ہی نہیں ہے۔ ظاہر ہے، پورے مہینے ہی داڑھی نہ کٹاؤ تے کیا والی کٹاؤ تے پھر رنگ روپ تے چڑھسی نا۔ ہاں۔ تو باقی ماشاءاللہ ڈاکٹر صاحب نے لائے جی سموسے، کباب، چپس، پکوڑے، چکن سموسہ اور ویجیٹیبل سموسہ۔ اج افطار پارٹی لبھی ہوئی نا۔ افطار پارٹی لبھی ہے تو جگہ نا صحیح پتہ ہی کونی ہے تے۔ صحیح پتہ ہے؟ آفتاب نہیں ہے۔ نہ تو بجھی گیا آفتاب، پر جگہ نا کونا پتہ۔ جگہ بانا پیا سی نا۔ بانا وغیرہ کہڑی روڈا بانا، کوئی سمجھ نہیں اساں اچھنی پئی ہے۔ ویسے بھی تو اساں آخنے ہونے افطاریاں لبھن، پتہ نہیں افطاری راہ چ ہوسی ہے یا اتھا جیتا ہوسی ہے۔ پر اے ہے کہ اساں ٹائم نال نکلنا پیسی ہے گھروں۔ ہاں۔ ڈاکٹر صاحب نے سموسے اتھا بائی ہوئے، ماشاءاللہ اتھا انہاں کافی زیادہ ورائٹیاں لائیاں ہوئیاں، عوام نی خدمت کری رہے، پکوڑیاں اور سموسیاں نال کافی زیادہ عوام دوروں اچھنی ہے۔ پکوڑے اور سموسے گھننے واسطے باہر رش تساں تکی رہے ہوسو، رکشیاں والے، موٹر سائیکلاں والے، کیریاں والے اور ہنڈیاں والے۔ عوام اتھا آئی رہی ہے ڈاکٹر صاحب ہوراں نے پکوڑے سموسے گھننے واسطے۔ جیسے ہی رمضان آیا، دو چار روزے گزرے تو ڈاکٹر صاحب ہوراں انڈیاں نی ورائٹی ختم کری اوڑی ہے۔ ہن پتہ چلنا کہ انڈیاں نا موسم ختم ہوئی گیا، پر اج جسے موسم بنا پیا بارش والا، تو پتہ لگنا انڈیاں نا موسم واپس ہی آ جاسی ہے۔ پار چیک کری رہے ہیں، بوڑی نے بوٹے نی کوئی چھانٹ ہوئی ہے، اسی کٹیا نے، اسی ہولیاں کیتا ہے نے۔ ماڑے خیال ہی اس نے ٹالے اچھنے سن اگے قبرستان وچ یا دربار، جس نی وجہ سے انہاں اسی کی ہولیاں کیتا، اسی کی شارٹ کیتا، نہیں تو اے بوٹے بہت ہی تاریخی ہے۔ اور انہاں جو دودھ ہے نا، او بہت ہی زیادہ قیمتی ہے۔ ہماری مرضی ہے کہ کسے دا ٹائم کڈا تے جلے آں، کوئی دودھ پی چھے، پر ہن رمضان سے بعد ہی اسی آکھیاں کہ ہن رمضان ہے، ہن دودھ نہیں پین ہونا ہے۔